لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بۈگۈن چىسلا 2020-يىل 9-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى دۆلەت مەجلىسى كېلەر ھەپتە ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا مۇناسىۋەتلىك ئىككى تۈرلۈك قانۇن لايىھەنى مۇھاكىمە قىلىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 9-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى 9-ئاينىڭ 18-كۈنى مۇنداق كۆرسەتتى. دۆلەت مەجلىسى ئەزالىرى كېلەر ھەپتە شىنجاڭ رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا مۇناسىۋەتلىك قانۇن لايىھەسىنى مۇھاكىمە قىلىدۇ. ئۇنىڭ ئىچىدىكى بىرسى مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنىڭ ئامېرىكا بازارلىرىغا كىرىشىنى چەكلەش. ئۇنىڭ يەنە بىرى بازارغا چىققان ئامېرىكا شىركەتلىرىنىڭ تەمىنلەش لىنىيەسى جەھەتتىكى مەسىلىلەرنى ئاشكارىلىشىنى تەلەپ قىلىشتىن ئىبارەت. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى مۇنداق كۆرسەتتى: ئەگەر بىز سودا تىجارەت مەنپەئەتىمىز ئۈچۈنلا جۇڭگودىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە سادا قايتۇرۇش ھوقۇقىمىزنى رەت قىلىدىغان بولساق، ئۇنداقتا بىز جاھاننىڭ ھەرقانداق بىر يېرىدە كىشىلىك ھوقۇق ئۈچۈن گەپ قىلىدىغان ئەخلاق ھوقۇقىمىزدىن ئايرىلىپ قالىمىز. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مىنىستىرلىكى ۋە تاموژنا چېگرا قوغداش ئىدارىسى ئىمپورت قىلىشنى ۋاقىتلىق توختىتىش بۇيرۇقى ئېلان قىلدى. دۆلەت بىخەتەرلىكى ئىدارىسى مۇنداق دېدى: ئىمپورت قىلىشنى چەكلەش تاۋارلىرىغا بېرىپ تاقىلىدىغان شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا دۆلەت ياردەم بېرىپ، مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلىۋاتقان مەھسۇلاتلار جۇڭگو دائىرىلىرىنىڭ شۇ يەردە ئۇيغۇرلارغا قاراتقان سىستېمىلاشقان كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ھەرىكەتلىرى. بىز پىرېزىدېنت ترامپ مەمۇرىي دائىرىلىرىنىڭ بېيجىڭنىڭ شىنجاڭدا ئۇيغۇرلارغا مۇئامىلە قىلىش ھەرىكەتلىرىگە قاراتقان ئەڭ يېڭى تەدبىرىدۇر. بۇ بىز ئەمەسكەن بۇ جۇمۇ. يېقىنقى يىللاردىن بېرى جۇڭگو ھۆكۈمىتى شىنجاڭدا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنى نەزەربەند قىلىپ، قايتا تەربىيە بېرىۋاتىمىز، دېدى. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئىككى پالاتا ماقۇللىغان ۋە قوللاشقا ئېرىشكەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى 6-ئاينىڭ 17-كۈنى پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزا قويۇشى بىلەن رەسمىي قانۇنغا ئايلانغان ئىدى. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا تاموژنا ئەمەلدارلىرى ئۆتكەن ھەپتە مۇنداق دېدى. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جاكارلىغان چەكلەش بۇيرۇقىدىن باشقا، بىز ھازىر پۈتكۈل شىنجاڭ رايونىدا پاختا، پاختا توقۇلما مەھسۇلاتلىرىنى، پومىدور بوتقىسى قاتارلىق تەييار مەھسۇلاتلارغا كەڭ كۆلەمدە چەكلەش بۇيرۇقى ئېلان قىلىشقا تەييارلىق قىلىۋاتىمىز. لېكىن بۇ ئىشلار مەمۇرىي دائىرىلەر ئىچىدە قانۇن بىلەن تەھلىل قىلىش ئىچىدە كېتىۋاتىدۇ. مەمۇرىي دائىرىلەر ئوتتۇرىسىدا قانۇن بىلەن تەھلىل قىلىش ئىچىدە كېتىۋاتىدۇ. شىنجاڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئامېرىكىدا ئىككى پارتىيە ئوتتۇرىسىدا ئومۇمەن بىردەك پىكىرگە كېلىنگەن مەسىلىدۇر.